لبای؟ چخیل سروب جان؟ خوب؟ ساز؟ کارها خوب؟ سلامتی ها میشد؟ خوب مایلش روز استراحت است برای چی نه؟ خوب شده است. بله مایلش خیلی. Take me back to a place where I felt at home. Take me back to a day when we weren't alone. Take me back to an age when the world felt small. Way back before we blew it all. Take me back to a place where I felt at home. Take me back to a day when we weren't alone. Take me back to an age when the world felt small. Way back before we blew it all. Too many things going on, I can't keep track of them all. From people dropping a bomb to people putting up walls. I feel like life is on hold, perception stuck in a vault. I know that time can heal all, but how much time till we fall? It's awfully chilly outside, when there's no shelter to hide. When everything is a lie, you'll find that out in some time. But when the things on your mind are all considered a crime, communication aside, we'll all just fight till we die. Is this an argument, or just the start of it? Either way. خوش آمدید. ایمان‌ها اون وقتا رو در یاد داری کوبک جان؟ ها بگونه گپی خانه با بازار راست نمیآید میگویند. تو به خواندن رفتی و من رو پدر و مادرم حتی خواهشم را نپرسیده بدنامی همسایه به شوهر دادم. زندگی به سر کس آید چقدر مشکل بوده است. به نظر من چنین میرسد که چرخ زندگی در یک جو در مانده است و دیگر هیچ به پیش نمی رود. برای چی دوگانه جان؟ کار دشوار است؟ نه، کارم را دوست می‌دارم، ولی میدانی دوگانه جان، من مرغ بختم را خودم از دست دادم. اکنون براش با چشم چور انتظارم. ای دوگانه جان، ما زنها بعضا به قدری خوشبختی نمیرسیم. خودمان مرغ بختمون رو از دست میدهیم و فقط زورمون به گریه میرسد و خلاص. میدانی وقتی به پدری دلیل رسیدنم فکر کردم که فرزنددار شوم همه چیز رو فراموش میکنم. در حقیقت بعد فرزنددار شدن کوشش کردم ولی نشد. آتش عشق اول از نو در دلم علم زد. درد من درد کهنه است. جوانی آب و آتش است میگویند، راست بوده است. در دانشگاه از دست من جوانهای همکورسم و در خوابگاه دختران همکورسم از شوخی‌های من بداد آمده بودند. اگر بینم تو را در رو برویم، نمیدانم که از شادی چی گویم. دلم در سینه از شادی برقصد، نفس پیچیده ماند در گلویم. لایق شما بوده است. میدانید چی؟ یک فکر. این بگاه از حساب من کینو می رویم. وقتی که من رسیدم از قفای من فهما. خوب من رفتم. رحیمه خیریت که اومدی؟ من در نامه‌ام نوشته بودم که می آیم و آمدم. اینها هم سبقان من برای آن که هر دویمون گپ نیافته زیق نشویم. خب لایق جان، اکنون شناس هم شدیم. شما ما رو به کجا دعوت میکنید؟ طربخانه؟ دوگانه های من مینوش نه. همین طور نه؟ پس به کجا می رویم؟ به کینا می درویم. خوب که ها کینو در آمدنی؟ میگویند کینای خوب است. پس هممون می درویم. همین طور نه؟ بله همین طور. خوب لایق عزیز، ما رو به کینا می درارید. مایلش
های باب کردیم انا همین طور کردن در کار. در رو میگوی اقلا یا نه؟ بسیار فیلمی عجایب. خب لایق عزیز، امیدوارم این اولین و آخرین بخوریمون نخواهد بود. هر وقت که مرا یاد کردید مکتوب نویسید. خب میلش تا بخوری آینده. خیر چطور؟ رسید از ای دل بیایی بسویم یا فرصت رسید از ای دل بیایی بسویم یا میدانی شهرت جان، من به درس دیر کرده ایستادم، وقت ندارم. یگان وقت دیگر. خب پس فردا چی؟ فردا ما شنبگی داریم. پس از شنبگی مرا در نزد چایخانه سعادت انتظار شو. خب خیر. خیر. این از حد گذرون تو. اینجا بیا. مرحمت گذارید. کنی دخترها خود را چون در خانه اتان حس کنید. خب چه میفرمایید؟ با من یک چوینک چای بیارید کفایه. من آش میخواهم. با من تو. با من هم. من تو. میدانی شهرت جان، ما همراهی همسبقانمون حالا از شنبگی آمدیم. در باغ بوتانیکی شنبگی داشتیم. هیچ گپ نه. آها 94 سامانی. این به شما. میلش شما رفتن گیرید من میایم. میدونید حالا من 60 سامانی دارم.
تلفن خود رو به گرم میگذارم، بعد پول رو آورده تلفنم رو میگیرم. مایلش. سلام رحیمه. سلام. یک لحظه تو رو ممکن؟ مایلش. خیر من رفتم تستر بیا. خیر. با تو گپ داشتم. چی گپ زن؟ آخر چشم میوه بچه رو کور کردی کو؟ ایمان تو؟ ایست؟ من جدی میگویم رحیمه، میلیسا آمده بود، نامت رو نوشته گرفت، تو رو جستجو دارم. من به بیمارخانه میروم، اگر توانی جواب گرفته بیا. बेहुदा सरगर्म شدید رحیما. من بخشش پرسی آمدم سهراب جان. چرا بخشش میپرسید؟ ای به خودم شد آخر. اگر میدونستم که نتیجه کارم چنین میشود. خجالت نکشید رحیما. چشمم کمی آسیب دیده است. دکتر گفت که در 1-2 هفته صحت میشود. پس حمایه رساله دیپلمیتون چی میشود؟ کاری دیپلمیم رو اصلا تیار کردم. لیکن بعضی جاهاش رو تحریر کردن لازم است. شما با من سبق خوب بود. من اکنون با دختران چشم عوام نکردم. از پای کاری خود نمیشوم. کتاب خونده میتوانید؟ حالا نه. بدتر شاید اجازت دهند. اگر که اجازت دادن من برایتون کتاب میارم. بار دیگر عذر سهراب جان. من میروم. خیر من باز میروم. مایلش. خب. السلام علیکم. سلام علیکم. میبخشید شما از نزد سهراب جان بار آمده؟ بله. شما با وی کی میشوید؟ فهمو. شما یک کسی نزدیکشون. من سردکتری همین بیمارخانه. از روی شنیدم سهراب جان در این شهر کسی نداره. برای همین هم من با شما همچون با کسی نزدیک سهراب جان صحبت کردم میتونم؟ منش؟ اگر بیمالال باشد؟ مرحمت شنید. ببخشید نامتون چی؟ رحیمه بانو. جوانی البته عین شوخی و بیقراری است. سهراب جان هم با جراحایم شوخی میکنم گفته به چشمش آسیب جدی رسیده است. جراحی کردن. حالا از نتیجه جراحی من به شما هیچ چیز گفته نمیتوانم. من فقط روزیگی شما رو میخوام فهمم. شما روزی؟ مالش سروسی من میکنم. نرز که فکر کرده با قرار بیاید. مالش؟ و فکر من جراحی ضرور. Батут шот. Hiç kabul. سلام علیکم رحیمه بانو. شما ناز هستید؟ سلامت. خوش فکر کردید؟
بله لیکن بسیار خواهرم مدامی که شما ضرور دانید چی علاج من هم راضی ضرور بود روا بود میگویم خدا خواهد سهراب جان شفا می‌بخشد تشکر زیغ نشوید سوراجا جراحی کردم جراحش خوشبختانه خوب گذشت وزی نزدیک درمانده ممکن نیست من با روکی گرم آوردم شما میدید همین جمعه دفتر لازمه تشکر салом раҳима ҷон ба аёдат омадани шумо мани ранҷурро беш аз дорую даво шифо бахшид шукр ки ёру дӯстонам зиёданд вале шумо дигаред ва агарчи ин хоҳиш густохист мехоҳам ки боз ҳам шуморо бубинам گوشا در کجاست؟ میبخشید معلم تکرار نشود بشین سهراب؟ бале ман کی از بیمارخانه برآمدی؟ як ҳафта шуд ба ту як гап дорам چی میگفته باشد؟ раҳима ман туро дӯст медорам که بارم سر میشه روشونه ها تر میشه از گریه های نازت دو چشمک ها تر میشه عشق که تو سر میشه تو نگو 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 نمیشه باز تو بیا نرو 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 تو زی پیشم باز تو بیا اگه نه آی تو سرسان میشم باز تو نگو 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 نمیشه باز تو بیا نرو نرو
روز پیشم باز تو بیا اگه نه آی تو سرسون میشم خیر سهراب جان تا واخری دیگر خداحافظ. یگان کس هست؟ دخترها انا من انتظار نبوده. بله شما هیچ وقت من رو انتظار نکسید اما من شما رو دوست می‌دارم. این موسیقی من نیست کو؟ دخترها چی رقص میکنند؟ باز دوام نشده است نه؟ من سلامت بادو جان و دل من فدای نامت بادو. رحمه عاشق شده چی با؟
بیا دخترم بیا. بذارید از بابا بذارید. آچا جان این کس سهراب جانه که با شما گفته بودن. خوش آمدید سهراب جان، خوش آمدید. پای قدمتون با این خاندان مبارک باشد. من حاضر یک چای مونم. خونه کسی هست؟ بیا مجان دخترم بیا من نظمی شما خوب بیا سهراب جان. همین بچه گفتگید همین می؟ نه خاله جان اگر شما راضی باشید اگر با شما نه بچه نه اصلا نظمی صحت سلامتی خوب بچه نه بچه محفول الهی خداوند خیلی خوشا پیر کنه پروردگاری کریم اون تون عمری اچه کنه خونهاتون پوری بچه کنه خداوند کریم اولکش پسر شو با گواره بیاره با همین خیلی آمده تیت از مادری پیرتا خبر گیره دو کسا اولا حکومت بیا بخونه دوره بچه بیا الله جان ما رو ماشین انتظار است خی یک دمک میشته یک کیلو چای میخورده خیلی با میرفتیم مهمون شده خونی مهون اومده حتما بیم یگان وقتی دیگر مالا بچه مالا بیا تو خاله جان مالا شما با بیایی حتما در این مجال خبر میشه دوستان مهمانان گرامی قدر همه ما و شما اینجا در این مکان مرحبا بخیران جمع آمده ایم که سهراب جان با رحیمه یار کردند. سهراب جان با رحیمه یار کردند، ملائک شاد و شیطان خوار کردند. عزیزان تبریک تویشان نمایید که الله برشان غم خوار کردند.
سلام آیشه جون بیایید. بحضور سهراب جون شینی تماشا کردن گرفتم. سهراب جون یگانه آرزوی من که شما فرزنددار شوید نبیره‌دار شوم. اما این کتچه رو هم برای شما خریدم. حضور احمد دخترم مقبول. آیشه جون همون روز یکم که در اومدم بسیار ممنون شدم. سلام علیکم. علیکم السلام. ممکن است در آمدن؟ بیاین مرحمت ای شناختید؟ این شمال کجا پرام؟ شمال دیداری شما. سلام مرحمت رحیمه بانو ها؟ بله خطا نکردید شما زیارت اومدم و گفتم پرسم که در طرفهای شما برای ما متخصصان آینده کار پیدا می شود یا نه. این همین سال دانشگاه تیبی رو ختم کردم. بخیر دست خوب رحیمه بانو. بله. با من خیال کردم که باز یکون چشم جوان دیگر رو کوفته. نه همون چشمی که کار کردم در زندگی برایم عبرت شد و اولین آخرین شد. نباشد الو میسره یک نزد من دارم حاضر تسته میدونی شیر رحیمه بانو کانتر کار کردن میبینید نه؟ السلام علیکم. میسره بانو این کس رحیمه شما چیکار کردید اپا؟ چی شد؟ تینجمه؟ چی شد؟ نه یکم گپ نیه همش نقص میشه نترسید شما فقط آروم باشه همش بازی میگذارم یک دقیقه آروم شد ملاحت از خفه من شاید نمیدونی این چی کاری کرده؟ میدونی که خرید تو آدم رو کشتی؟ برای چی این قدر سال تو در کجا خوندی؟ میشم که با شما باید شما زحمت خواه جان خیلی خواه جان ما با میم خبرتون میگم زید نشویم نه باش ملاحت چرا دیده میکنی؟ مرا مسئله از کار پیش کرد. زیغ نشو من با او گفتگو میکنم. السلام علیکم. رحمه جان تو چی خیلی؟ شما نقص میدونی رحیمه جان همین قدر در بیمارخانه کار زیاد بود که میفهمم هیچ کم خوب کردی داریم میدونی دفعه جان در خانه شده یک فکر خوب به سرم اومد. چی گونه فکر بود است؟ اگر ما تجربه آموزان رو به کار جمع کنیم کارم به دیگر میگیرد و کارخانه هم از این منفیت میبردارد. یک فکرهای به سرت میآید که برای این گونه کارها مینت رو عذاب ندی. آخر به تو سخت نرسد لیکن به تو یک چیز میگویم همین کارخانه اگر از سحر تو بگاه حیاتت رو به کارخانه بخشی کن و تو پولی زیادی دادت نیست. آخر اپا گفت سر پول نیست مگر من پول گفتم میدونید بعد این قدر پول رو جمع کرده با کدام بچه و کچهت سر میکنی. رحیمه تو خفه نشو. میدونید اپا جان گفت سر این نیست من برای بهبودی کار این فکر رو به شما گفتم. خب
باک نه. میدونی یک چیز گفتنی هستم. من هم در وقتش مثل تو بودم. فکری همه چیز رو میکردم. وقتی که میدونی مکتب یاده رو تموم کردم، پدرم اول من رو به خواندن نمود. میخواست که من دختر خانه باشم. صد کاش همون دوره برمیگشت. شاید اینقدر بسیار عذاب نمیکشیدم. شاید اینقدر بسیار دنیا رو هم نمیفهمیدم. به هر حال خواهر جون، تو هم خدا رو اینقدر عذاب ندید. همش بفایده، فهمیدی؟ من اکنون رفتم، وقتم نیست، با بیمون خونه اشتافتم در خود. خب باز بیاید اپا جون. مایلش بهترش خواهر جون، خودت رو برای خود اینقدر عذاب ندید. خب اپا جون مایلش زیر نشم، مایلش خوب آمدید اپا جون. باز بیاید. خب او اینقدر پول رو به کدام بچه هایت صرف میکنی گفته چی میخواست؟ من همکاران عزیز به شما یک تکلیف دارم. اگر شما ما را دستگیری کنید، راستی من از که مدیر شعبه همون میسربانو یک چند مرتبه از ما خواهش کردن که از وظیفهشون میروند. نمیدونم با کدام سبب باشد. اگر تکلیف ما قبول شود، من میخواهم که از همین روز عبارتاً مدیر شعبه در کارخانه ما رحیمه بانو تعیین شود. جان وظیفه های نداره. رسام من همه چینه میترسم که رحیمه جان وظیفه گفته بعضی شخصانی که به تو حق استادی دارن در نظرشون شمرو نشوی. نه اپا جان، من باور دارم که من با اونها زبان میابم. خیلی از خودی تو وابسته است. به هر حال به تو برای کار میخوام. تشکر با شما نیست. مایلش نازم شما هم فراموش نکنم فردا روز استراحت به خانه فاطمه خاله میرویم. تیار شوید خوب؟ فکر میکنیم. فاطمه خاله پسرش را از دست داده است و به من مهر مانده است. من زمان دانشجوییم در خانه فاطمه خاله بودم. بعدتر به خوابگاه گذشتم. یک بار خبر نمیگیری؟ وظیفه خاله جان، وظیفه آدم را تماما دیگر میکنه. میسره جان چی خیلی تو؟ نه سر سلامت بچه اکور نه سر سلامت مهمان شما نه سر سلامت بچه جان شما نه شو اومده اینه بره که من سلام شده گرفت اینه بره که شد اینه بره خلاده بوسی همین قدر شد از سهر انتظار شده که من به خونه خلاش میزنم بیبی جانش خبرگیری آمد شوخ هم باشد که باشد هر کل باشد فرزند باشد راست میگوید خاله جان فرزند داشتن هم دولت.
از همین رو سر کرده من در خصوص فرزند بسیار فکر میکردگی شدم. در کوچه کودکی را بینم آب می شدم. به هر جایی که می رفتم سخن از باب فرزند می رفت. السلام بیاین مایسره مهمان Este! چیکی نکنی دستون چیکی؟ با کودک ستیزه نکن. خونه فرزندار بازار گفتن خونه بی فرزند مزار. کودک از هضم میکنه. بیا رحیمه جون بیا خونه گذر. بیا برای چی؟ بیا یاد بچه. رحمه جون میشیشتی. رحمت یکان وقتی دیگر خفه شدی؟ برای چه خفه جون؟ نه آخر ما دوستیم هیچ گپ نیست. باز بیاد وقتی که البته اوشتون برای چه حالم نیستدم؟ عزیز میبینم که در مجلس نوبتی باز چند نفر از همکاران ما حضور ندارند. من نمیفهمم این چی مناسبت است به کار. شما هم میسر اپا وقتهای اخیر به کار تماما اهمیت نمیدادگی شدید. کمی اندیشه کنید آخر. آرام شوید رحیمه. اگر که من در کارخانه کارگر باشم در خانه مادر هستم. من هم اگر مثل دیگرها سر قاق خودم میشد سحری بر وقت روی را شسته و ناشسته سوی کارگاه میشتابیدم. شما هم اندیشه کنید آخر. میسره شما رحیمه رو برای بی‌فرزندیش طعنه نزنید. فرزند داشته باشید بر وقت از خواب خیزید. من این را از شما خوبتر میدونم. فرزند دادی خدا چرا فکر میکنم شما راست است. شد زبان یک کردیتون همش به دلم زد.
سهراب جان باید به دکتر آدم چی؟ شاید طبوبت لازم باشد. نه نگوی سهراب جان. سهراب جان، سهراب جان. ای سهراب جان یک مسئله دیگه هم خفه نمیشوی؟ مایلش هیچ گپ نیست. تو چی از توی کردن فرزندونت میترسی؟ ای جورا اگر خداوند با من این فرزندان رو لایق ندیده باشد چیکار کنم؟ ای سهراب جان از هر کتفت فرزند بپرد میگردی با همین زنی بزوریات. سهراب چی شد تو با؟ سهراب جان باز نشیده آمدی؟ ای رحیمه روزه میشده باشه که بچه های ما مثل همین بچه ها در بیرون بازی کنن و که من از تنه یخی دهان کلونو خلاص شوم.
نیست به خونه خوب رویم؟ بیا خان نته رحیما با کی گپ زده است با این دختر؟ میبخشید حکیمه ساردین اون طبیعت زیبا رو تماشا کرده خیالم با دوری‌های دور پرواز کرد. خیال شیرین خوب است لیکن خیال‌های خام آدم رو از کار میبرد. وقتی آخر شما دیگر هم شده ماندید ارادتان کجا شد؟ خانه‌ات اینجوری؟ اینجی است محبوب است. نباشد برای چی اینقدر غمگینه؟ حکیمه ساردین میدانید دکتر چیکار کرد؟ تمام آرزوهای مرا برباد داد. از شما فرزند نمیشود گفت. امر طبیعت چنین بوده است. چیکار کنم؟ من به فرزند نمیتوانم زندگی کنم. خیریت که اومدی سهراب جان. میدونی سهراب جان خیز خوراک خنک نشود؟ دلم هیچ چیز نمیخواد. میدونی سهراب من چیپتا گرفتم برای تئاتر تماشا رفتن. خوشم نیست خودت رفتن گیر.
ما امروز در خانه دوست ما قرار داریم. همه دوستان جمع آمدیم. زادروزی فرزند دوست ما احسان جان. میخواهیم که احسان جان یکی از فرزندانی با آبروی همین عائله شود. عائله‌شان فخر کنند. برای سلامتی احسان جان می‌باشیم. میگویند که فرزند میوه عمر انسان است. بعد از سر ما فرزند ماند جاودان. همین خیل ننوشیم تا که فرزندان ما آبروی ما باشند. درست گفته داداش، فقط از انسان فرزندشان میمونه. وقتی که فرزند به دنیا می آید، در کدام محیطی که همین فرزند نباشد همین خیل تربیه می یابد. اگر خانه جنجالی باشد فرزند که کلان شد جنجالی می شود. اگر در خانه همه وقت بین شوهر و زن اگر دوستی باشد همفهمی باشد همون فرزند هم کلان که شد با آداب می شود و تعلیم می شود. کودک اصلا تربیه یکم را در بدن مادر میگیرد. اگر مادر وقتی حامله‌داریش موسیقی گوش کند، کودک در بطن مادر چی رو می‌بیند که در بطن مادر وی تربیه می‌یابد. حالا وی دنیا رو ندیده است، چی خیر وی در بطن مادر تربیه می‌یافته است. شما حال اول یک فرزند به دنیا آورید، بعد می‌توانید در اینجا شیشته با من صحبت کنید و فکر خود رو به من گویید. فهمیده؟ اکادمیک. سهراب جان بس بود اگه بیا خونه رویم. سهراب جان سهراب جان میدانی چی؟ از بدلت نگیر زیب نشو. از من فرزند نمیشود. از کوی تو با جان پر غم خیر میروم از توی تو با جان پر غم خیر باد، با دلی پر آتش و با چشم پر نم خیر باد، با دلی پر آتش و با چشم پر نم خیر باد، خیر باد. بله. بخشید سهراب جان ناممکن است؟ اون کس در سفر خدمتی با مدت 30 روز.
رحیما سراسیمگی نکن. خیلی زندگی است. در زندگی هر خیلی کار می شود. تو بگو جوانی صبر در کن، تحمل در کن. من با قرار قطعی اومدم باید از اینجا روم. التجا میکنم روزی شوید. نباشد گوش کن. رو خونه نغزه که فکر کن. ما در اینجا باید اون خلاصه میریم فکر میکنیم. سنوسی من نشد. ببخشید مرا سهراب جان، چاره دیگر ندارم مگر اینکه از این خانه بروم. من برای آن برآمده میروم که شما آسایشته باشید، دچار طعنه های هر کس و ناکس نشوید. آرزو و امیدهای من و شما بسیار بود، اما شاید آنچه که با من نیافتید با دیگری پیدا کنید. ببخشید که گستو که شما را خاطره گفته گرفتم. من هر وقت شما را پزمان شوم، شما را دیدن خواهم، آن را گرفته بر رخساره های اشکبارم میمانم و مینالم. از شما فقط یک خواهش دارم، مرا جستجو نکنید. شما زن دیگر گیرید، البته صاحب فرزند میشوید. آنگاه من برای مبارکباد کردن شما می آیم. سلام ایسو اجازت مبارک، در بازی همه رازت مبارک. مرا از بند غم آزاد کردی، چنین اعمال پروازت مبارک. با شکرگزاری از ایسو با صفای استقلال وطن که باز با دیداری هم رسیدیم، برایتان سلام میگیم و صحتمندی میخواهیم. امروز ما اهل ایجاد برنامه از سلام تصمیم گرفتیم که شما را از حیات فعالیت نورسان ناحیه وحدت آشنا سازیم. با برنامه ما بیمانید، زیرا برنامه 11 خشن و بخشای جالب و رنگی آماده ساخته ایم.
رحیما؟ بله نشناختم شما را. من در توی شما برنده بودم. خواهیم که شه و عروس خرسند شود، اندر بغل مهر به هم بند شود. فرزند دوام عمر انسان باشد، خواهیم ز خدا صاحب فرزند شود. آها اقلا شناختم. شما خوبه؟ یاز نشناخته شما. سرو چی؟ تشکر خوب است. با کجا روانی؟ از کار برآمدم به خونه مادرم رفته ایستادم. ما به طرف نقطه وحدت روانیم اگر؟ بله من هم همان طرف میرم. در کجا کار میکنی؟ من؟ حالا در بیمارخانه. در بیمارخانه؟ زندگی ساز؟ تشکر یک دقیقه. اکای من اینجا همه شیرینی اندر کومی نورست یا که بامی نورست؟ همه شیرینی اندر کومی نورست. همه شیرینی اندر کومی نورست؟ بله. من خود در مؤسسه دولتی کودکان و نورسان بهارستان کار میکنم. مؤسسه نو تاسیس است. بله برای کودکان و جوانان. راستی با کودکان کار کردن یک کیفیتی دارد. خاص ماندگی خود را حس نمیکنند. باور میکنید؟ و نزدیکی دخترچه دار شدم. تبریک میکنم شما. تشکر. نیت دارم که کلان شود و او را هم آورده در بهارستان به کار مونم. یعنی هم کسی پدر شود. کسی شما را ادامه دهد. فرزنددار شده کسی؟ اگر شما فرزنددار شده فرزند خود رو به شبکه بهارستان بیارید او رو همراه خود میگیرید. تشکر عزیزم. تشکر. خب مایلش سهراب جان رو سلام گید. اوچا جان. ها دخترم. اکای خیرالله خونه های خوب انداخته هستن؟ اکای خیرالله بر وقت کوچیده رفت. حاضر در اینجا یک جوانی صاحب کار کوچیده آمده است. بسیار بچه خوبی به همه دستش میرسد. مرحبا. اصلا ممکن. درود. ممنون. مرحبا شما. تشکر دکتر جان. من شما. میدونی چی رحیما؟ یک نفری رو دوست می‌داشتم. مردمی که به مسکو رفتن برای دوام دادن تحصیل. تا از اونجا اومدن من او رو به شوهر دادم. بعد از این به کسی دل نبستم. نه خود. چرا در شهر خانم‌های زیبا زیادند کو یا آنها به شما معقول نشدند؟ در شهر خانم‌های زیبا زیاد هستند و تا به آنها و به خصلت‌های آنها آشنا می‌گردم باز خیلی وقت دیگر می‌گذرم. مادر شما بی‌نهایت زنی خوب است. اکای آرزو خیر مادر من چی دخل داره؟ یا شما با مادر من عاشق شدید؟ میدونی چی رحیم؟ میگن که مادرش بین و دخترش گیر.
که مادر هستم البته نمیخواهم که باز یک باری دیگر به سر دختری من همین روزهای سخت تکرار شد. اگر شما همه این چیز را قبول کنید همش را قبول کردم خاله جان. من حالی تو رو میفهمم دختر. تو از همه جهت وزنی. بچه جان میدونی همسایه همون ارزو چند است که دنبال من میگرد که با او به شوهر برایم. میدونم دخترم، میدونم. سهراب در حقیقت بچه خوب بود، لیکن افسوس صد افسوس که آخر اگر باید در سرش یکم فکر نمی داشت با واسطه سود به تو طلاق می داد. نصیب و تقدیرت همین بوده است. شاید که با آرزو خوشبخت شدم. آخر من هم برای بخت تو می سوزم و تو یگانه دختری من هستی. من رو نسوزم. جواب پر دردمه بینم نوا کن دلی خوبانا لم را وفا کن بیش نیت را به تو خریدن ولکی خوجه را در کف بوا کن سراسر جمله لم پرس عشق است ولی عشق حقیقت با خدا کو سراسر جمله لم پرس حسن است ولی حسن چویو زمال کو سراسر جمله لم پرس پیر است ولی پیر چو خزی با صفا کو سراسر جمله لم پرس مرد است ولی مرد شما از همون خوش وقتی پاک میکردم بالای تلویزیون را نقاشی خیلی عالی است. کی میتوانست این نقاشی خیلی عالی رو تصویر کنه؟ نفهمیدم. یعنی هنر رسمی هم داری؟ البته. من بیخبر؟ عالی باور نمیکنم. یعنی رسم من رو هم میکشی در آینده پس؟ البته. برای چی؟ یتیم در عرب چو مصطفی کو سراسر جمله لم پرس شاه است ولی شاه چون حیدر ما سخا کو سراسر جمله اومدی دخترم؟ من آش پخته موندم در رو بخونه. بچه جان اگه چیزی ترشی ندارید؟ ترشی؟
ها اوچا جون او ترشه چیکار میکنی؟ اوش خور اوچا جون دلم نمیخواد هزار شد نخود که دعای من مستجاب شده باشد من بیبی میشوم خدا جان از اویله یکمت برای به فرزندی جدا شده ای. اکنون اویله دار هستی. تو باید فکر فرزندت را کنی، فکر شوهرت را کنی. تعهد سیفا همه غم و غصه را از بین میبرد. салом раҳима фарзанддор шуданатро фаҳмида бисёр хурсанд шудам ки бахтеро ки як умр меҷустӣ оқибат ёфтӣ ту кайҳо ба ин бахти баланд меарзидӣ лекин ман сади роҳат будам оре ман чунки бисёр дӯстат медоштаму намехостам гумат бикунам ёд дорӣ рӯзи ба театр билет гирифтанат аввалин бор туро ранҷонидам чунки назди духтур рафтаву ҳақиқати талхи ҳаётамро фаҳмида будам ҷавони хуб бале духтурҷон малол нашавед аз шумо фарзанд намешавад баъди ин ҳарчанд дилам бароят реш буд дигар зомини бахти ту шудан наметавонистам инак шодам ки ту бахтатро ёфтаӣ шодам чунки бахти ту бахти ман аст ҳамсоя кӯдакатонро эҳтиёт кунед фарзанд ин доди худо ҳаст ва ҳар кас ҳаминро лоиқ намебинад мебахшед хоҷон фаромӯш кардам бигузаред мераҳмат ман якта гузашта овози кӯдакатро фаҳмида омадам мебахшед раҳмат
حاضر میرسم آرزو جان، حاضر. بازاد روز جیان رفته ایستادم، در آن ماشین ویران شد. هیچ غم نی، میبریم. اکوی زد خیلی من روم؟ نه، شما با من میداره. من در اینجا کسی رو نشناسم. زادروز جیانی من کو بیا رفتیم. دوستانی عزیز، من میخواهم برای این عائله خوشبخت بنوشم که صاحب چونین طفلی دلجوی است. فرزند را میوه عمر میگویند. آرزو میکنم که کام این پدر و مادر خوشبخت از شهد میوه عمرشان همیشه شیرین باشد. عزیزان، باعث خرسندی است که در محفل ما آوازخوان شناخته ستاره پرجلوی استراد تاجیک عارف جورایف حضور دارد. با کمال میل آن کس را به صحنه تکلیف میکنیم. تشکر. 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 استاد
ترسونزاده فرمودند تا توانی دوستان را گم مکن، دوستانی مهربان را گم مکن. در جهان به دوست بودن مشکل است، مشکل آسان کن کسان را گم مکن. دوست آید گرم در آغوش گیر، رسم خوبی تاجیکان را گم مکن. برایم خیلی گوارا است که در جشن زادروزی برادری فرهنگ دوست و سخاوت پیشم شریبک دولت حضور دارم و این لحظه های خیلی هم زیبا میخواهم سرودی تازه ایجاد خود را که در هوای وز ثبت شده است به صاحب جشن و شما حاضرین محترم تقدیم بدارم. زادروز مبارک برادری عزیز. افسانه‌ام ای گل مرا ای گل مرا با خود مبر افسانه‌ام به تو چی کار آید دیگر این جانی به جانانه‌ام به تو چی کار آید دیگر این جانی به جانانه‌ام این دانه های عشق من از خرمنی سوزی دل است این دانه های عشق من از خرمنی سوزی دل است ای کبک مست ای کبک مست بینگر با دانه‌ام ای کبک مست ای کبک مست بینگر با دانه‌ام از جامی اشکات پر شده پیمانه چشمان من از جامی اشکات پر شده پیمانه چشمان من هرگز مبادا پر شود دور از رخت گرچه دلم آزرده‌ای بوی وفا را برده‌ای گرچه دلم آزرده‌ای بوی وفا را برده‌ای ماند معطر
کاشانه‌ام ای گل مرا ای گل مرا با خود مبر افسانه‌ام ای گل مرا ای گل مرا با خود مبر افسانه‌ام به تو چی کار آید دیگر این جانی به جانانه‌ام به تو چی کار آید دیگر این جانی به جانانه‌ام به تو چی کار آید دیگر این جانی به جانانه‌ام به تو چی کار آید دیگر این جانی به جانانه‌ام عارف جورایی دوستانم ناز هستید درست هستید سلامتی و خوب است مرحمت بشینید تشکر شما با حضور براحت باشید من کمی کار دارم تشکر شما با حضور سلامت باشید بنازیر عزیزم عارف جورایف این چوجه پری رو از کجا یافته باشد؟ خدا که داد نمیگوید پسری کیستی. عارف جورایف در حقیقت خدا داد است. آوازش شیرین است و گوشنواز. زیباترین دختر هم مفتونی آواز دلکش و حسن خدا دادش می شود. راست گفتی. حسد میبرم با او. آشه شود. من این دخترک را میشناسم. بنازیر نام دارد. در زادروز یک دوستم سرود خوانده بود. پس عضو یک گروه ایجادی بودگیست؟ شاید. تو چرا مدام در بند فکر و اندیشه ای؟ خوابم نمیبرد. فکر و اندیشه‌ام رو با مجرا درآوردن نمیتوانم. ستاره شدن میخواهی؟ نمیدونم. در کدام خصوص میاندیشی؟ میخواهم در تلویزیون برآمد کنم، سرود خوانم. وسوسه شهرت تو را به گرداب خویش کشیده است. من در خصوص شهرت اندیشه ندارم. برعکس میخواهم محصول زحمتم را پیشکش تماشابینان کنم. درست. به تلویزیون میبرایی. ثانی دوستانت تو را میبینند.
یکی از روی صداقت، دیگری از روی لطف، سومی برای خودنمایی و شخصی برای آنکه خود را به تو شیرین کند. سخنهای گوشنوازت میگویند و تو از شنیدن این سخنهای خیلی هم زیبا از خود میروی و شهرت آسانه که توسط تلویزیون به دست میاری عاقبت تو را تنبل میکند. آخر من مدام کار میکنم. کار میکنی؟ چی کار کردی؟ او چند سرود داری؟ جوانی، دلی آواره، چشمی عاشق، زندگانی و باز وسوسه شهرت. بس کنید عارف جورایویچ. من دیگر تا به شنیدن طعنه و پیچینگ های بی اساس شما رو ندارم. استو بنازیر. بنازیر. بلي بشكل شكل میبخشید اکا جون. من که تو را میبخشم، خدا نکرده اگه حلسه روی میداد مرا که میبخشی. عذر که پیش شما شرمندم.
نداند هوست دل دل من نصیبی تو عذاب و سردی عشق نصیبی تو عذاب و سردی عشق به تقدیر تن بیدادی ای دلی من به تقدیر تن بیدادی ای دلی من دل بماری دل گریانی دل بماری گریانی بماری دل آه آه گریانی بماری دل آه آه گریانی آرزوهایت دل کجا شد آن یاری خوش کرده کجا شد آرزوهایت دل کجا شد آن یاری خوش کرده کجا شد افسانه بحری عاشقان از تو و از این آمی ما شد افسانه بحری عاشقان از تو و از این آمی ما شد ای دل من ای دل من به درد و فیغانت کس نرسد دل ای دل من به جز خدا نداند هوست دل ای دل من به درد و فیغانت کس نرسد دل ای دل من به جز خدا نداند هوست دل ای دل من نصیبی تو عذاب و سردی عشق نصیبی تو عذاب و سردی عشق به تقدیر من بیدادی ای دلی من به تقدیر من بیدادی ای دلی من دل بماری دل گریانی دل بماری گریانی بماری دل آه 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 گریانی بماری دل آه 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 گریانی مرا پیش مردم طربخانه شرمنده کرد طول 10 ساله که نان از پس این پیشه میخورم چنین تحقیر چنین بی‌حرمتی را ندیده بودم همه شیب خودم شد که از چنگ چند مرد خودخواه و شهوت پرست حفظش کردم به خود بدنامی را روا دیدم و به اونه آنها هم خاطر روی مرا کردند و پندارشان معشوقه من است عارف جان استاد
کجا شتاب دارید؟ استاد شمالی کجا آورد شما را؟ روی داستان سیمفونی کار کرده ایستادم. 2 روز می شود که لحظه سر از کار نبرداشتم. امروز دلم هوای باغ کرد. خواستم هم صحبت یابم به دل نزدیک که درد را برون کنم. خوب شد که شما را دیدم آدم. شنیدم سلسله سرودها را به آهنگ در آورده اید؟ بله، برای سرایندگان از جنسی لطیف. ای گل تو دویدی بس کن، در موی سرت سفیدی دیدی بس کن ده. عارف جان، عشق جوانی و پیری ندارد. چطوره که شاعر گفته است عشق را آغاز است و انجام نیست، بامداد عاشقان را شام نیست. بله استاد، دلی استاد را کدام سراینده که از جنسی لطیف است برده باشده؟ حاصل میکنم پیر شدم. عارف جان، یگان جا شنیم چی؟ تشکر استاد، من باید به تلویزیون بروم. چی؟ سب داری؟ نه، سرمحرری اداره موسیقی تلویزیون را دیدنیم. افسوس، خرسندی من بر وقت بوده است. گمان کردم هم صحبت غمبرا را یافتم. عذر استاد، واقعا هم تشنه صحبت های شمایم، ولی وعده دادم که در وقت معین شده رسیده می آیم. آخر آنها صاحب ناز و نوزند. بله، خصلت خوب انسانی هم در همین است که وعده دادی خلاف نکن. خیر استاد، سلامت باشید. بنازیر کی رو میجوید؟ با فکر شما کی رو میجویم؟ دیر کردید، وای علاقه رفت. کی رو در نظر دارید استاد؟ همانی را که با ملاقاتش شتاب داشتید. نفهمیدم. کی بود از اون جوانی بدبخت؟ بدبخت؟ خوشبخت گویید؟ نه استاد، وقتی آخر به خلاصه آمدم که کسی را خوشبخت کردن نمیتوانم. تو را کی رنجاند؟ خودم به خودم زیق شدم. از چه غمگین شدی؟ نمیدونم. شاید از آن که با ملاقات دیر ماندی. کدام ملاقات؟ چی ها میگوید استاد؟ در باب عشق شما کیها افسانه و داستان ها ایجاد شدند. همه آثار ادبی بفته و دروغین است. در اول چنین می نماید، لیکن چطوری که میگویند
تا شمال نباشد برگی درخت نمی‌جنبد. چرا نمیگوید انتظاری من کی بود؟ کی میشد؟ عارف جورایف. عارف جورایف؟ بله. او انتظاری من بود؟ گویا که خودت نمیدانی. او با زبان خود گفت که انتظاری بنظیرم. نه البته، لیکن من پای بردم. او دیگر هرگز مرا انتظار نمی شود. چرا؟ او را خفه کردم. چرا گریه میکنی بنظیر؟ من او را خفه کردم. شاید تو با این حق داشتی. شاید او تو را رنجانده باشد. نه، تا جای من میدونم او همیشه با من خیرخواه است و دلسوز، اما من او را بیهوده رنجاندم. گریه نکن بنظیر. تو در هنر از او کم نیستی. تو استعدادی نادر داری. آخر او به من راهبر است. توسط خیرخواهی او پیش یک دو من قدر پیدا کردم. نمیخواهم با سیاه کردن کسی تو را به خود مایل کنم. خدا دختری با عقل هستی. به نیک و بدی دنیا سرفهم می روی. شاید حق باشی، ولی دلم گواهی می دهد که تو الکی گرفتاری رشک و ناتوان بینی شده ای. استاد، او کجا رفت؟ به استودیوی تلویزیون. خیر استاد، من رفتم. بنظیر صبر کن. من باید او را بینم. بنظیر، من به تو گپ داشتم. سانی گپ میزنید استاد، من رفتم. سانی گپ میزنید. دختری بفهم، گمان داری که عارف تو را دوست می‌دارد؟ سلام علیکم دوستان وفازاده. تشکر. از دیدارت خیلی شادم دوستم. میرویم. بسیار خوب شد که تو رو دیدم. تشکر. من نزد شما آمدم. من شتاب دارم. پیاده اید؟ بله، به کاخی باربد میروم. در آنجا به کنسرتی دانا آمادگی میگیرم. شنید، تا آنجا میبرم. تشکر. شما را از راه نمانم. راه ما از همان طرف میگذرد دوستم. این طرف باشد. رفتیم. با من یگان گپی جدی داشتید؟ نه آنقدر جدی. از شما یک خواهش داشتم. سرودتان را ثبت کنم. نه، یک شاگردی ناسپاس دارم. سرودهای مرا دزدیده به نام خود گذرانیده است. کی بود است تو؟ بنازیر. نخواد. میخواهد توسط تلویزیون برآمد کند. ما را ثبت نمیکنیم اگر سرودهایش دزدی باشد. 100% دزدی است.
در 100 سال روی تلویزیون رو نمیبیند اگر من در اینجا کار کنم. تمام امیدم به شماست که خاطری برادری را به جا میاریم. ای جوانان شهرت خواه و شهرت پرست، یک دو سرود را درست از خود نکرده آدم را به جان و حالش نمیگذارند. همه‌شان آرزویی در تلویزیون برآمد کردن دارند. 100 بار به آنها میفهمانم که شعر و سرود به طلبات امروزه جواب نمیدهند. نه، دو پا را در یک موزه انداخته فکر خود را درست میحسابند. انا شاگرده که ما هم به همین درد گرفتار شده است. انشالله این درد میکشدش ولی مرادش حاصل نمیشود. خیر دوستان بقازاده، باز چی خدمت داری جوریف؟ نزدیکتر بیا، نزدیکتر بیا. این کفایه است؟ لازم نبود. بشود. تشکر. خیر، در امان خدا. دلش به حال من سوخته است. آمده است که برای به تلویزیون برآمد کردنم گپ زنان کند. آمده است که روزی ثبت رو معین کند. بیهوده رنجاندمش. بیهوده ناز و نوز کردم. خواهر خواندد کجا شد؟ مرد. مردن آسان نیست. تا به عرضیت میرسی که شرمنده هر دو عالم میشوی. گفته بودم خود را از او دور گیر. به گپ‌هایش باور نکن. به گپم گوش نکردی. تو چی ها گفته ایستاده ای زنک؟ باز چی میگفتم؟ گپی را که در روی عالم پهن شده است. کدام گپ؟ خود را به نادانی نزن. امروز در طربخانه بین تو و چی گپ شد؟ چی گپ شد؟ من از تو میپرسم. هیچ گپ نشده است. شرمنده ات کرده است کو؟ کی گفت؟ کی گفت؟ سنگو کلوخ. چی مردم دیگر کار ندارند که مدام گپی مرا گفته میگردند؟ در این شهر کسی چون تو شهرتمند نشده است بین اندازه. خیر بس، مرا به حال خود گذار.
байни шумо чӣ гап гузашт? хайр бас, ман гуфтам ку дигар гап назан. бас. ба шунидам ӯ туро таҳқир кардааст? инаш аз ҳад зиёд аст зеби. ӯ маро таҳқир накардааст. баръакс, ман ӯро таъна задам ва ӯ ранҷид. ва саҳл монда буд ки таги мошин монад? чӣ? чӣ? аз ин хабар надорӣ? не. ба устодаш носазо гӯяд худо ӯро мемондааст? худо ӯро нишон додааст ки ҳушёр шавад, қадамашро дониста монад. инаш гапи нав. ба шунидам аз карда пушаймон шудааст. инро худам ҳам медонистам. шояд бо ӯ гап занӣ, хушомад ҳам гӯӣ. зеби, ман кори худро хуб медонам. беназир дигар дар 100 сол аз ман некӣ намебинад. агар зинда бошем мебинем. аллакай фурсат ёфтӣ. чун шунидам тобу тоқатам намонд. курнамак агар дар наздам мебуд, аз ин бадтар мекардамаш. зеби, ӯ аз ду сар боз меояд, вале ту тарзе вонамуд кун ки гӯё аз ҳеҷ чиз хабар надорӣ. чӣ? боз хушомад занам? не, бадбиниятро пинҳон кун мегӯям. не. зеби, беназир ҳеҷ гоҳ ба мақсадаш намерасад. аз ӯ зарраи некӣ намебарояд. ӯ ба ман боварӣ дорад ва гумон мекунад ки маҳз бо кӯмаки ман шӯҳратёр гаштааст. бо кӯмаки ту набуда, пас бо кӯмаки кӣ буд? хайрхоҳонаш кам нест. абдуллозода аллакай барояш чандин суруд навиштааст, вале ин духтари сода домони маро сар доданӣ нест. аз ту чӣ мехоҳад? алҳол аз ин зиёд чизеро гуфта наметавонам. худо инсофат диҳад. агар инсоф медоштам, соли дароз ки дар тӯю сури мардум ҳамроҳам хизмат мекард, якаш ду мешуд. агар 4 соат шартнома баста бошам бо соҳиби тӯйдор, 2 соаташро ҳамин духтар базм мекард, суруд мехонд. метарсам боз ба доми каси дигаре нафтад. ман гумон мекунам ту ба доми ӯ афтодаӣ. ҳамин гумони ту кай дигар мешавад? ҳамон рӯзе ки дасту дил аз ӯ бишӯй. ҳоло ҳам чунин гумон дорӣ? ҳанӯз гумон дорӣ ки ба назди ту бармегардад. хайр ба фикри ту чӣ кор кунам ман? кани гап зан, чӣ кор кунам ман боз? хушомад зан, хоки пояшро ба дидагонат бимон. санг мезанӣ? аз ман боз чӣ гуна маслиҳатҳоро интизор мешавӣ? дигар бо ту гап надорам.
دختری ساده، تو با کی دل بسته ای؟ از کی وفا می جویی؟ از کی؟ تو چرا تو به شنیدن سخنان مرا نداری؟ حتی نمی پرسی به من سرودی یا آهنگی می نویسی یا نه؟ چرا؟ تنها من به تو کمک کرده می توانم. من به تو سرودهای زیادی نوشتم. تو یک لحظه برای من وقت جدا کن، به پهلویم بنشین، قصه دل مرا شنو بنظیر. و تو چی شد؟ چرا گپ نمیزنی؟ استادم رو خفه کردم. کی رو؟ عارف جورایف رو. چی گفتی که خفه شد؟ او خواهش مرا در خصوصی به تلویزیون برآمدن رد کرد. برای چی؟ او میخواهد در این جوده مهنتی زیاد کنم. سپس برای شبیه ایجادی و هم برای به تلویزیون برآمدن امکان پیدا می شود. تو هم از خط کشتی عارف جورایف بیرون پا نمیمانی. کو یک بار به خواست دلت کار کن دخترم. میترسم اوچه جون. از چی؟ باز عارف جورایف خفه نشود. 2 سال باز همراه او کار میکنی. یگان پیشروی هست؟ هنوز نمیدونم به کدام پایه رسیدم. این چند سروده که در توی سوری مردم میخونم مال عبدالله‌زاده است. او برای من آهنگ و سرود زیادی آماده کرده است، اما خود را از او دور میگیرم. چرا؟ میدونید اوچه جان، او بسیار به من خشونت میزد. عاشق شده است؟ شاید. چند سال است؟
намедонам, лекин дар сину сол аз падарам солортар аст. дар дами пирӣ ошиқ шудааст. кӣ медонад, шояд устода дар ин маврид хомӯш аст. ба гумонам хомӯшию дар ниҳодаш алангае дорад. вақти он расидааст ки духтарам ба майдон бароӣ. очаҷон, кӣ ба ман кӯмак мерасонад? ба шунидам хайрхоҳонат кам нестанд духтарам, аммо ту мафтуни каси дигарӣ. ориф ҷураевро дар назар доред? ту ӯро аз куҷо ёфтӣ? ба умед будам очаҷон, ки ӯ маро дастгирӣ мекунад. аз ин рӯ аз ӯ як қадам дур набудам. гоҳо ба шубҳа меафтодам, ки ӯ маро истифода мебарад дар тӯю маъракаҳо. садди пешравии обрӯ пайдо карда намешавад. ин чизро барвақт ба ту гуфтанӣ будам, аммо ҳар боре дар ин масъала забон ба гуфтор кушоданӣ мешудам, боз таъаммул мекардам. тарс аз он доштам, ки ба ғазаби ту гирифтор нашавам, зеро ту ғуломи ақидаи худ будӣ. роҳи интихоб кардаатро дуруст меҳисобидӣ. акнун вақташ расидааст. кушоду равшан ба ту мегӯям духтарам, дасту дил аз ин марди худхову нотавонбин бишӯй. очаҷон, ӯ ба ин андоза бад нест, ки шумо мепиндоред. пас чаро шикоят дорӣ? мехоҳам консерти худро ташкил кунам. пеши тамошобинон бароям, симоямро дар телевизион бубинам. ин танҳо хоҳиши ту нест духтарам. падарат низ аз ин кашолкориҳои ту дилтанг шудааст. чӣ хел? охир падарам бори ҳам дар ин маврид ба ман чизе нагуфта буд кӯ? ӯ намехост ки ту санъаткор шавӣ. ӯ дар симои ту ҳам пешаи худро медид духтарам. ба ин хотир аз рӯзҳои нахустине ки ту ба ин роҳ қадам мондӣ изҳори норозигӣ кард, вале пофишонӣ накард ки аз ин роҳ баргардӣ. чун дид азмат қавист, туро ба ҳоли худ гузошт. чанде пеш аз кашолкориҳои ту аз ман пурсон шуд духтарам. роҳам ҳамон вақт кушода мешавад, ки ба гапи онҳо гӯш диҳам, муттеъашон бошам. ин баҳона аст беназир. ман намегӯям ту худро ба онҳо таслим намоӣ. ту зоҳиран ба дилашон кор бикун. ақлатро кор фармо духтарам. дар ҳама вазъият манфиати шахсиятро дар маҳди аввал гузор. ва ин шахсе ки дар симою хайрхоҳро мебинӣ эҳтимод набанд. ин гапи ман нест духтарам. гапи кист? ин хулосаи падарат аст. падарам чаро ба худам дар ин хусус чизе намегӯяд? ӯ ки дар оғоз аз ин кори ту норозӣ буд, худро як нав ранҷида вонамуд мекунад. дар асл бошад хайрхоҳи туст. наход. ту худро нишон дед духтарам. медонед очаҷон, абдуллозода ба дугонаам лайло дарди дил кардааст, ки ман ба ӯ беэътиноям. гӯё тарҳи консерти маро сохта истода будааст. ту боре бо ӯ суҳбат кардаӣ? не. шояд гумони ту нодуруст бошад. кош ҳамин тавр бошад. бо ориф ҷураев ҳамкориятро барқарор кун духтарам. чӣ? як лаҳза пеш талқин мекардед, ки ҳамкориро бо ӯ қатъ намоям. бале, ман дар фикри худ устуворам. вале бо ин рафторе ки ту содир кардӣ, ба решаи ҳамкориятон теша задан оҳанги хуб надорад. агар ин воқеа дар ҳузури шоҳидон содир шуда бошад, он гоҳ кайҳо овоза шудагист духтарам.
ман ҳам аз оқибати ана ҳамин чиз метарсам очаҷон. ҳамсинфат нисо хушхабар овард ки абдуллозода бароят якчанд суруд нависондааст. нисо? ӯ аз куҷо ин хабарро оварда бошад? боз гуфт ки абдуллозода акси туро ба расо мефармудааст ки дар чаҳорчӯба биёфарад. ин одамон ба ҷуз тӯҳмату буҳтон коре надоранд. шояд 50% ин гапҳо дурӯғ бошанд. ман ба шумо мегӯям ки 1% ин гапҳо ба ҳақиқат наздикӣ надорад. ҳа, нисо мехоҳад ба гурӯҳи мо ҳамкорӣ кунад. нисо? ӯ чӣ кор мекунад? рақс. бигзор. баъд аз як моҳ консерти худро барпо мекунам. ту дар ин консерт як суруд мехонӣ. агар иҷозат диҳед суруд хонам, аз замин то осмон аз шумо миннатдор будам. ана расо баъди як сол ту ҳам консертатро албатта дар ягон толори бошукӯҳ барпо хоҳӣ кард. агар барвақттар консерт диҳам чӣ? кай? 2 моҳ пас? ту чиё мегӯӣ? ӯ бо 4-5 суруде ки дорӣ консерт додан ин маъние надорад. барои консерт барпо кардан чанд суруд доштан лозим? камаш 25-30 суруд. дар муддати 2 моҳ тайёр мешаванд? ту инро саҳл мапиндор беназир. қариб ҳар рӯз ман 4-5 соат омодагӣ мегирам. боз метарсам ки дар ин як моҳе ки мондааст оё омода шуда метавонам ё не. 1 сол дар назарам ниҳоят муҳлати тӯлонист. агар ҳар моҳ як сурудӣ тайёр кунӣ, дар 1 сол 12 суруд мешавад ва ба он 5 суруде ки дорӣ ҷамъ 17 то мешавад. ва фикр мекунам барои консерт баргузор кардан кифоя мешавад. агар то консерт 1-2 сурудамро тавассути телевизион намоиш диҳам чӣ? беназир, ман дар ин мавзӯъ бо ту борҳо суҳбат карда будам ва ту хафаам шуда будӣ. ман ҳам намехостам дар ин мавзӯъ суҳбат кунам. узр. дер кардед кӯака? назди рассом рафта будам. ана бинед, ин тарҳи нави ороиши саҳна. кӯ бинам? ана инаш гапи дигар дӯстам. акнун ба қасри консертӣ меравем. меравем. рафтем. беназир, ту то омадани мо инҷо мемонӣ. фаҳмо?
намефаҳмам чаро ин сурудро тавассути телевизион пешкаши тамошобинон кардан мумкин набошад. меравам, шояд сурудҳо писандашон афтад. абдуллозода мудом таъриф мекунад. салом устод. ва алайкум ассалом. марҳамат шинед. ташаккур. хуш хизмат. мехоҳам сурудҳоямро тавассути телевизион бихонам. дар кадом дастаи ҳунарӣ фаъолият дорӣ? мизон. мизон? бо ориф ҷураев? бале, бо ориф ҷураев. ориф ҷураев чӣ мегӯяд? розӣ ҳастам. бисёр хуб. бо кадом дастовез омадӣ? дастовез? чанд суруд дорӣ? ҳамагӣ 2 суруд. шеъри кист? аюбӣ. оҳанги кист? аз абдуллозода. абдуллозода? чаро аз ориф ҷураев неву аз абдуллозода? ориф ҷураев чунин хоҳиш надоранд. худи ҳозир гуфтӣ ки ориф ҷураев розиянд дар телевизион баромад кунӣ. бале устод иҷрои суруди худро дар телевизион маслиҳат надоданд, аммо дар мавриди оҳанги абдуллозода чизе нагуфтанд. ман сурудҳои туро шунидаам. мешавад, вале аз роҳбаратон розигӣ гир, ҳатман ба таври хаттӣ. охир устод розӣ ҳастанд. гап якто. розигии хаттиашонро ҳатман биёр. тамом. гапи падарам рост баромад. оҳ, акнун фаҳмидам ӯ барои чӣ хоҳиши санъаткор шудани маро надоштааст. бас, ман дигар ба ин роҳ намеравам. сари баландамро пеши касе паст ҳам намекунам.
نوشتی من همین است چی کنم که وقتم این است سری سختی من زمین است گله ای کسی ندارم سرنوشتی من همین است گله ای کسی ندارم سرنوشتی من همین است سری گهواره سنگم گریه ها کن اگر گهواره عشقم نبودی سری گهواره سنگم گریه ها کن چی کنم که بختم این است سری سختی من زمین است گله ای کسی ندارم سرنوشتی من همین است چی کنم که بختم این است سری سختی من زمین است گله ای کسی ندارم سرنوشتی من همین است گله ای کسی ندارم سرنوشتی من همین است سری سختی من زمین است گله ای کسی ندارم سرنوشتی من همین است چی کنم که بختم این است سری سختی من زمین است گله ای کسی ندارم سرنوشتی من همین است گله ای کسی ندارم سرنوشتی من همین است گله ای کسی ندارم سرنوشتی من همین است برفتی تا به داغت اشک ریزم بسوزم همچو آتش من برایت ولی از من مرو ای یار شیرین بیا که از غم عشقت بسوزم کجا رفته باشد؟ آدم زنده در یک جا آرامی نشیند. او هرگز به ریزگی من قدمش رو به جا نمیماند. رفتیم.
ана коғаз мондааст ку? ку бинам. من به تلویزیون رفتم. بزرگی گستاخی میکنم. با احترام بنازیر. دختری ساده، دختری ساده گمان کرده است که تلویزیون به دروازه است و هر کی خواهد هم تو در آمدن میگیرد. شاگردت نیتی در تلویزیون برآمد کردن دارد؟ اسب را نعل کردند. قرباقم پایش رو درست کرده است. آواز خوب دارد. واحد کریموف، در اصل انا همین تعریف های به اساسی شما او را ویران کرده است. آیندهش نیک است. بگذار برای روحیش را بلند برداشتن یگان سرودش را در تلویزیون ثبت کند. خیر، ما چی گفتیم؟ او کدام استاد مانعی پیشروی شاگرد می شده است؟ الو، اداره موسیقی تلویزیون؟ به من به قاضاده لازم. شمایید؟ نشناختم. بای میشوید دوستم. من هم همین چیز رو پرسیدنی بودم. آفرین، دلم از شما پر بود. کاری خوب کردید. تشکر دوستم، تشکر. انا دیدید برای خاطری من شده در تلویزیون یک سرودش را ثبت میکنند. هنرمند همه وقت راه خود را می‌یابد. بله، اگر به شرطی که استاد دلسوز و غمخوار داشته باشد. چی کنم که بختم این است، سری سختی من زمین است. گله از کسی ندارم، سرنوشتی من همین است. برفتی تا به داغت اشک ریزم، بسوزم همچو آتش من برایت. ولی از من مرو ای یاری شیرین، بیا که از غم عشقت بسوزم. چی کنم که بختم این است، سری سختی من زمین است. گله از کسی ندارم، سرنوشتی من همین است. چی کنم که بختم این است، سری سختی من زمین است. گله از کسی ندارم، سرنوشتی من همین است. چرا سرودی غم‌انگیز خوندی دخترم؟ دلم از همش موند و چجور من دیگر به مشقو نمیروم. گذشتم از باری همش، پدرم حق بوده است. آرام شو دخترم، پدرت از پیش انتخاب کرده ای تو راضی است. اول ناریزا بود کو. برای او ناریزا بود که میترسید کارو در نیمه رو میپرتایی. وی میگوید که صنعتکاری فریبا و ظاهرا آسان است، چون وارد شدی مشکلات آن عیانت میگردد.
بله اوچه جو من گرفتاری انا همین مشکلات شدم. اکنون جای ترس و هراس نیست دخترم. نمی ترسم ولی مانع می شوم. برود هم صد و مانع می اندازند ولی رای خود را می یابد. من قطرم اوچه جو. تو علکه ناامید شدی دخترم. دیگر چاره ندارم. سری هر قدم ما رو پیش با میدین. نمیفهمم چیکار کنم ما رو بفهمو چجور. تو علکه از اندک فشار تو بتوان از دست دادی. آخر من جای کی رو تنگ کردم نمیدونم. کی به تو چنین عمل رو روا دید؟ همه. باز این کاری دستی لیلا نباشه دخترم. لیلا این خیل دختر نیست. برعکس او سری موفقیتش رو با من نقل میکند. شاید وانمود کند. شاید. باورم نمیآید. نه لیلا این خیل خصلت ندارد. و پس کی را در این مورد دشمن می حسابی؟ حیرانم. تو هنوز دشمنت را احساس نکرده ای دخترم. با گمانت مانع پیشروی تو استادت است. نمیدونم. چی را میدانی؟ هیچ چیز رو دانستن هم نمیخواهم. گذشتم از بری همش. اختیارت. وقتی که به این راه رفته بودی از ما مصلحت نپرسیده بودی. خودش میدونسته باشد. کی؟ بنازیر. چی را باید داند؟ در کنسرت استادش سرود میخواند. نداند. نامش را می نویسند. 2 روز پیش او را دیده بودم. زیغ بود. دلش تماما از صنعت سرد شده که کسی را گوش نمیکرد. با او زنگ میزنم. اگر فهمد که در کنسرت استادش سرود میخونم خرسند میشود. از این با تو چی فایده؟ دوگانه هم است. خرسندی او خرسندی من است. لبای بنازیر. لیلا دوگانه جان من تو را یاد کردم. بیا که خمار دیداری تویم. خوشخبر دارم. کو گبزن؟ چگونه خوشخبر؟ در کنسرت استادت سرود میخونی. کی گفت؟ برای دلبرداری کردن من میگویی. زود بیا. خوب شده است معلش. زود بیا لیلا دلم میکفد. بعد از چند دقیقه میرسم. من این رویداد را
ҳанӯз аз қадамҳои аввалаш пайхас карда будам. бале, дар хотир дорам. агар он вақт попишорӣ мекарде, шояд имрӯз ин воқеа рӯй намедод. нахостам якравӣ кунам. нахостам ҳунари ӯро, меҳру шавқати ӯро, орзуи ҳаваси ӯро дар дили кӯчакаш маҳв кунам. охир худат медонӣ, ишқи ҳунару ҳунармандӣ дар дили ҳар кас ҷойгир намешавад. ҳоло ҳам дер нашудааст. бояд ба ӯ кӯмак расонем. парво накун, ӯ ба ҷодаи хеш бармегардад. танҳо барои ин вақт лозим аст. шумо ба ин боварӣ доред? боварӣ дорам. сари ҷаҳл чунин амал кардааст. фақат худат ба вай дахолат накун. тавре вонамуд кун ки ту аз чизе хабар надорӣ. о чӣ хел хабар надорам? охир дар ин хусус ба ман дарди дил кард ку. аҳамият надеҳ. ҳамин ҳолататро ба вай тамоман нишон надеҳ. наметавонам. ана бо ин рафторат ту ба захмаш намак мепошӣ. пас чӣ кор кунам? охир ман ӯро аз кӯча наёфтаам. фарзандам аст. ту аҷоиб гап мезанӣ. чӣ фарзанди ман нест? ман ӯро аз кӯча пайдо кардам. киноя назанеду, маслиҳатед ки чӣ кор кунем? боз ба ту такрор мекунам, ба вай дахолат накун. ҳамаш мегузарад. ӯ магар намегӯяд ки модарам ба ғами ман шарик нест? бигзор гӯяд. бигзор гӯяд. ҳеҷ гап не. ту ҳолататро ба ӯ нишон надеҳ. ҳамаш хуб мешавад. о чӣ хел намоиш надиҳам? ана ҳамин хел. бигзор ҳамон аламаш пас шавад. ҳамон ғамашро фаромӯш кунад. ҳамаш мегузарад. ман ҳамчунин ният дорам. ман боварӣ комил дорам ки ҳама ин муваққатӣ аст. агар аз нияташ нагардад чӣ? вақт ҳамашро нишон медиҳад. забони бадгӯён дароз мешавад. ассалом холаҷон. ва алейкум барсалом. хуш омадӣ. дугона дар хона аст. марҳамат гузар. ташаккур. беназир, дугонаат омад. о лайло биё. ассалом. ассалом. хуш омадӣ. хуш омадӣ. рости гап, аз хондани номат дар радифи номи Ориф Ҷураев хело ҳам шод шудам. ташаккур. марҳамат. лавҳаро барвақт сохта буданд. он вақт ин гапҳо набуд. Ориф Ҷураев асқар карданат хабар дорад? аз он рӯз инҷониб занг ҳам назадааст. шояд консерт саргармаш карда бошад. шояд. ба ҳар ҳол наздаш рафтан дар кор. дугонаҷон, дилам аз ҳамааш сард шудааст. ҳатто абдуллозода, он маҷнуни сарсафед ки рӯзе 4 маротиба аз назди машқҳо мегузашт, напурсид. ҳатто занг назад. хабар надорад ки гӯшанӣ шину дилмондаӣ. агар медонист чӣ? меомад. боварам намеояд. дар консерти Ориф Ҷураев кадом сурудатро мехонӣ? зиндагониро. агар ҳамин дугонаашро аз рӯзҳои аввал ҷиғ мезадӣ, ба фикрам духтари мо он қадар обоадо намешуд. фоида надошт. барои чӣ? дарду дили духтаро гӯш мекард, ба ӯ насиҳат медод. ман худам насиҳаташ карда будам. не, суханҳои дугона таъсири дигар дорад. кӯби хон?
دلبری نامهربان کی مهربانی میکنی لذتی عمرم گذشت کی زندگانی میکنی میشنوی گفتم کو انشالله با جادهش برمیگردد از لیلا دیلم پر نبود خدا را شکر گفتم کو همش خوب می شود آهنگ کیست؟ از عبدالله زاده آدم شده است چی آدم نبود؟ بارها خواهش کردم اقلا یک سرود برای من نویس نه ها گفتون نه نه چیزی رو گویا نشونیده باشد این پیری احمق دوگانه جان با من اظهار محبت کرد چی؟ مگر او زن ندارد؟ نه زن ندارد انا برای چی بد تو سرود می نوشته است؟ من خواهش او را قبول نکردم کو این مهم نیست اساسش او عاشق شده است تو با جای من می بودی خواهش او را قبول می کردی جدی قبول نمی کردم البته ولی خاطر سرودهایش وعده می دادم من باشم لیلا جان فریب کردن نمی توانم من در این کار استاد شدم حتی استادی تو را هم بار فریب کرده بودم لیلا او در این کار استخوان ندارد از تجربت میگویی؟ نه او با من چون استاد با شاگرد رفتار میکرد احترام خود را در مد اول میگذاشت پس آوازه ها به اساسند؟ یگان اساس ندارند پس چرا ناز میکنی؟ چی؟ با این حق ندارم؟ با این اندازه نه از تو خواهش دارم برگرد با کدام رو؟ خودت را بیمار بگیر من رو دیده میگویم که تو بد نبود باور میکند چرا نه آخر او به تو شانس داده است بنظیر در کنسرت او اشتراک میکنی این افتخاری بزرگ است پس چرا زنگ نزد؟ بشنیدم یگان لحظه آرامی ندارد شب و روز می نوازد و می سراید سرطلب است نه تنها به دیگران بلکه به خودش هم راستی گپ وقتی آخر نمیدونم از چی سبب باشد تیز به غضب می آیم استاد رو خفه میکنم اکنون به گناهت اقرار شدی؟ نه خود به پیشرفت کارم خودم گناهگار باشم به فکرت باز من گناهگار بودم آخر تو باید عزت استادت را بدانی نه استاد عزت تو را اقرارم لیلا جان اقرارم به گناه خود من نسبت استادم به حرمتی کردم
لاله را گفتم سیاه دل بودنت از بهر چیست؟ گفت حالش این بود هر کس که در صحرا نشست. آنهایی که در شهر و دهات زندگی میکنند با فکر شما دل پاک دارند. این معنی رمزی دارد عزیزم. من هم به همین معنی میگویم. در کنسرت با بنظیر اجازه دادی که سرود خواند. باز چیکار میکردم؟ بهترین کار میکنید. گاه از کردار خودم شرمم میآید. برای چی؟ با این دختری هنوز به جای نرسیده مانع میشوم که شهرت پیدا کند. با فکر شما کاری نادرست میکنید. شاید. نه، کاری خوب میکنید. او در یک راسته بازار 40 کاس سیب میفروشد. همه آنها خریدار مییابند و رزق خود را میخورند. بله، رزق خود را میخورند، ولی از یکی زیاد و از دیگری کم است. من با تو بحث کردن نمیخواهم. چرا؟ آخر خودی من همه راه های او را از 4 طرف بستم. دروغ. باور نداری؟ چی خیل باور کنم که نامش در اعلان ها در ردیف نام شما نوشته شده است. زیبی، تو حالا هم مرا نمیدانسته ای عزیزم. شما را نمیدانم؟ بله. من شما را آنقدر آموختم که حتی خودتان نمیدانید چی کسید. شاید تو مرا روز کنسرت خواهی دید. شاید این شکستی آخرین بنظیر باشد. میبینیم. غمت ریخت خونم شهادت همین است. غمت ریخت خونم شهادت همین است. شهادت چی باشد سعادت همین است. شهادت چی باشد سعادت همین است. نه این روز رزمی جفا کرده ای تو. نه این روز رزمی جفا کرده ای تو. تو را سالها شد کی عادت همین است. اگر با چشمت نمی دیدی باور نمی کردی. شاید از پای ما آمده باشند. اینش از حد زیاد است زیبی. باور نمی کنید؟ نه. عبدالله زاده کیها باز از پس او چون سایه می رود. بنظیر او را جدی قبول نمی کند. کی را دوست می دارد؟ او غلام هنر است. به حدی به این پیش دل داده است که حتی شوهر کردن و عائله بنیاد نمودن از گوشه خاطرش برآمده است. منظره ای که دیدید برایتان غشاور بود؟ به کدام معنی؟ معنی رمزیش. حالا هم آتش رشکت پست نشده است؟ آتش رشک زن بعد مردنش هم پس نمی شود. منی ساده گمان کردم بعد آن که بنظیر را با عبدالله زاده دیدی خاطرت جمع شد. این هنوز معنای آن را ندارد که خاطر جمع شینم. تو روز کنسرت به این باور خواهی کرد. از این بی‌وفایی مرادت همین است.
غمت ریخت تو خونم شهادت همین است غمت ریخت تو خونم شهادت همین است شهادت چی باشد سعادت همین است شهادت چی باشد سعادت همین است концерти ориф ҷураев ба пуррагӣ дар телевизион сабт мешавад ба гуфти воҳид каримов чунин нақша ҳаст пас суруди маро ҳам сабт мекунад албатта бегуфтугӯ худоё мешавад рӯзе ки дар толори пур аз тамошобин консерт диҳам ба ин ягон шубҳа надорам ту ҳунарманди хуб мешавӣ кай ҳамон вақте ки ба гапи ман гӯш диҳӣ ба гапи шумо як гӯш не 100 гӯш медиҳам вале ба назарам вақт тез гузашта истодааст ман бошам ягон кори чашмрасе накардам ту бисёр ҳам бетоқати Беназир дар ин маврид сухани устодат ҷон дорад ту камаш 30 суруд тайёр кунӣ он вақт обат ранг мегирад шумо гуфтед ки барои ман 10 суруд навиштаед 10 суруд аз он ҳам зиёд навиштам вале ту ба ман таваҷҷӯҳ надорӣ кӣ гуфт худам ин хеле пеш буд ҳоло аз шумо дида каси наздиктаре надорам барои пурра аз худ кардан Беназир камаш 2 моҳ лозим аз уҳдаш мебароям қавл медиҳам ки дар ин муддат ба консерт омода мешавам дилам яхмос мекашад ҳозир якдам сабр кун агар ҳунари волояш намешуд бо ӯ ҳаргиз сари як миз наменишастам маҳз ҳамин чиз ба қавли лайло мову туро қарин кардааст агар не гӯям дигарон мегиранд сурудҳояшро дар ин замон чӣ бисёр сароянда хушбахтона ба ман дил бастааст дилам яхмос мекашад ту қаҳва бинӯш яхмосро ман ба ту маслиҳат намедиҳам
мефаҳмам. ба ин коратон ғами маро хӯрдан мехоҳед. ту маро бифаҳм беназир. бигзор гуфти шумо шавад. марҳамат. акнун дар хусуси консерти дар пеш истода ҳар дуямон баробар фикр мекунем. шумо боре дар хусуси падари ман андеша кардаед? барои чӣ? охир шумо ҳамсолед. беназир, синну сол ҳаргиз садди роҳи мо шудан наметавонад. зиндагӣ дар миёни мардум қонуну қоидаҳои худро дорад. мову ту набояд банди қонуну қоидаҳои нонавишта бошем беназир. гапи мардум аз қилборику аз теғ тез аст. беназир, ту дар зиндагӣ шахси шахс шуда нестӣ. баробари замон, балки аз ӯ ҳам пештар қадам мемонӣ. ба ин суханони осмониятон ҳамон вақт бовар мекунам ки консертам дар сатҳи баланд гузарад. дилам гувоҳӣ медиҳад ки ту ситора мешавӣ. агар аз ҷониби шумо дастгирӣ ёбам. در دنیا کسی تو را به مثل من دوست نخواهد بچه‌ها به همه شما تشکر. تا پگاه به شما جواب ساعت 9 در همین جا و میخوریم. تشکر، خوش آمدید. کو گپ زن؟ چی خیل؟ چی گپ زنم؟ در خانه شیمان یا اینکه در سرای شیمان چی کم و کاستی را دیدی؟ من قدرتی بها دادن رو به هنری شما ندارم. خاکساری میکنی لیلا؟ نه استاد، از راستی میگویم. لیلا، من تو را برای آن جیغ زدم که در کنسرت من یک سرود بخوانی. تشکر استاد. لیکن تا لحظه به صحنه برآمدن این سیر باید که مخفی بماند. بغیر من و تو باید کسی نداند. بگذار به تماشابینان برآمد تو غیر چشم داشت باشد. فهمو؟ کارگردانی کنسرت از این خبر دارد؟ نه، او گفتم که بغیر من و تو کسی باید چیزی نداند. با بنظیر هم نگویم؟ زینهار، زینهار، فهمو؟ او خفه نمی شود. از چی؟ او اگر فهمد که من در کنسرت شما اشتراک میکنم.
همگی چند دقیقه پیش از برآمد کردن به من چونی سپاری شد گوی فهمو؟ خوب شده است. کدام سرودت رو میخونی؟ حالا نمیدونم. سرودی آخرینت رو کی ثبت کرده بودی؟ 1 هفته پیش. کو بیسرو؟ گلی لاله به خود داغ سیاه دارده، عاقبتی عاشقی جدایی دارده. گلی لاله به خود داغ سیاه دارده، عاقبت عاشقی جدایی دارده. آفرین آفرین لیلا. تو بیا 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 نگاری دل من، بشکن خمار خمار خماری دل من. تو بیا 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 نگاری دل من، بشکن خمار خمار خماری دل من. شکار دل من به تو، نگار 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 غمی تو میکند شکار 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 دل من. فدای پای تو، غم تو، نثار
نگار نگار غمی تو میکند شکار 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 دل من به تو نگار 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 غمی تو میکند شکار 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 دل من تو بیا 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 نگاری دل من بشکن خمار خمار خماری دل من تو بیا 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 نگاری دل من بشکن خمار خمار خماری دل من بنظیر لبا استاد تو حاضر به مشگاه رفته فنگرام مرا میاری آخر بعد از یک سرود دیگری شما نوبت به من میرسد کو زود رسیده میایی نور تو رو در بیرون انتظار است دیگر کس رو فرستانیم چی کی رو فرستونیم ما گپ زن کی رو فرستونیم او مشگاه رو به جز تو کسی دیگر خوب نمیدونه فنگرام در غلطون دویمی میزی من است خوش میکنم فهمیدم زودتر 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 نور تو رو انتظار است زودتر خوش میبینیم بنظیر تو چگونه برآمد میکنی چرا ایستادی؟ بنزین تمام شد. بنزین که نداشتی چرا آمدی؟ السلام علیکم.
амак ҷон илтимос тезтар ҳай кун ки дер мешавад. қоидаи роҳро вайрон кардан дар кор нест. намебинед чароғак сурх аст. ой духтар, ҳаққи роҳгироро кӣ медиҳад? амакҷон, як лаҳза, ҳозир ҳамроҳ бармегардем. нур, лабай, чӣ кор кардӣ? чун ақша дар роҳ мошинро қарор додам. бензин нест гуфтам. ӯ такси қарор дода рафт. калаваррам, зуд рафта дарро аз пасаш банд. хуб шудааст. чунон кун ки касе пай набарад. калид дорӣ? нафаҳмидам. калид дорӣ? бале. зудтар. дарро бастан. кушоед. кушоед.
عارف جورایف یکی از حافظان ممتاز و هم شناخته جمهوری تاجیکستان که توسط نوای و صدای دلانگیزش به دل و دیده های مخلصانش ره یافته است و کند بیدار حس عاشقان را، بقای نو دهد عمری جوان را، محبت را، صداقت را سرایت، به هم پیوند قلبها را نماید. در برابر حافظ ممتاز بودنشان باز عارف جورایف یک قطار شاگردان را نیز تربیه کردند و حالا ما تحت کفگوبی های شما به این صحنه یکی از شاگردان عارف جورایف لیلا بانو را دعوت میکنیم. حافظه جوان و امیدبخش لیلا بانو. با جای بنازیر لیلا برآمد کو؟ نمیفهمم با او چی شده باشد. شاید بدتر براید. او بعد یک سال کنسل خاتمه می‌یابد کو. کو رفتیم؟ بنازیر کجا قد زدی؟ عارف جورایف ما رو برای آوردن فناگرام فرستاد. فناگرام برای چی؟ نمیدونم. به جای تو لیلا رو به صحنه خون. من چی؟ واحد کریموف مرحمت آوردم. تو چی آوردی؟ چیزی که فرموده بودی. تو تماما چیزی نادرکاری را آورده ای. با من فناگرام این نوبتی در کار بود. چیزی بود برداشته آوردم. خیر درست‌تر دیدن در کار بود. عارف جورایف فناگرام چی در کار است؟ با من لازم شد. بعد از لیلا برایت کی؟ بنازیر؟ نه با جای بنازیر لیلا برآمد. سینر رو ویران کردن چی لازم؟ ضرر ندارد. برعکس حسن کنسرت کاهش می‌یابد. آخر در اعلان برآمد او درج یافته است. شاید مخلصان او هم در تالار نشسته باشند.
و این خودش گناهکار است. پدر و مادرش نیز با صد امید و آرزو آمدند. آخر من با آنها چی میگویم؟ انا اینش مشکلات توست بنظیر، نه از من. فهمو؟ بعد از لیلا برایم چی؟ من چند بار با تو گویم سیناریا نباید ویران شود. با کنسر من جواب میدیم بنظیر میبراید. نمیبراید. من چون کارگردان به این حق دارم. حق نداری واحد کریمویچ. برای کی؟ این کنسرت من است. عریف جورایف، من حق نداشته باشم پناهت به خدا. من رفتم انگیر. من تو بر این کارگردان چه را بسیار دیدگی. گپی من یک تا است بنظیر. فهمو؟ لیلا را به بنظیر دشمن کردی؟ باید همین طور میشد. تو به بنظیر شکستی سخت دادی، ولی این از روی رشک بود. چخیل رشک؟ تو آن روزی بهاری او را همراه عبدالله‌زاده در طرفخانه دیده به این خلاصه آمده بودی. از دو سر تو به حقیقت این قضیه باور نداری. تو اندیشه خود را حق می شماری. با شنیدم عبدالله‌زاده به بنظیر وعده داده است که کنسرتش را برگزار میکند. من که مردم هر کار شدنش ممکن. واحد کریموف نیز طرفی اوست. واحد کریموف در سیمای رقیبان ما آدم خود را می جوید. لیلا میندار شد یا نه؟ برعکس دعوا کرد که گویا من او را با دوگانه‌اش جنگ انداختنی شدم. دروغ گفته است. به هر حال من به او امکان دادم که خود را ترغیب کند و به این موفق هم شد. کنسرت خوب گذشت. از هفته آینده به کل قوان می روم. چی؟ به کل قوان؟ بله. چی کار دارید؟ خسته شدم. استراحت میکنم.
ای چهره‌ای زیبای تو رشک بتان آزری هرچند وفا میکنم در حسن از آن بالاتری هرچند وفا میکنم در حسن از آن بالاتری هرگز نآید در نظر نقشی زی رویت خوبتر هرگز نآید در نظر نقشی زی رویت خوبتر شمسی ندانم یا قمر گلی ندانم یا پری شمسی ندانم یا قمر گلی ندانم یا پری افق را گردیده‌ام مهری بتان ورزیده‌ام افق را گردیده‌ام مهری بتان ورزیده‌ام بسیار خوبان دیده‌ام اما تو چیزی دیگری بسیار خوبان دیده‌ام اما تو چیزی دیگری خسرو غریب از تو گدا افتاده در شهری شما خسرو غریب از تو گدا افتاده در شهری شما باشد که از بحری خدا سوی غریب ما میگریم باشد که از بحری خدا سوی غریب ما میگریم ای چهره‌ای زیبای تو رشکی بتان آزری ای چهره‌ای زیبای تو رشکی بتان آزری هرچند وفا میکنم در حسن از آن بالاتری هرچند وفا میکنم در حسن از آن بالاتری ای چهره‌ای زیبای تو رشک بتان آزری ای چهره‌ای زیبای تو رشک بتان آزری هرچند وفا میکنم در حسن از آن بالاتری هرچند وفا غم نخور دخترم همش میگذرد در جای آتش سوخته علف میروید ولی روی آتش زن سیاه میماند پدرت 7 پشتی واحد کریمی فرودشنو میدهد واحد کریمов اینجا یگان گناه ندارد چه خیلی گناه ندارد عارف جوراев نخواست واحد کریمов باشد خواست سرود خوانم
чун дид гапаш нагузашт қаҳр карда рафт. ба мо гуфтанд ки воҳид каримов қасдан лайлоро ба ҷои ту ба саҳна баровардааст. ориф ҷураев бошад. аз ин худсарӣ ӯ ба ғазаб омада воҳид каримовро аз саҳна пеш кардааст. дурӯғ. лайлоро ба хотири он ба саҳна бароварданд ки ман аз ӯ домангир шавам. лайло чунин хислат надорад. ман ӯро хуб омӯхтам. ин кори ориф ҷураев аст. шояд лайло ришва додааст ки ба ҷои ту ба саҳна барояд. ба кӣ ришва медиҳад? ба ориф ҷураев? ориф ҷураев ҳеҷ гоҳ ба пули лайло эҳтиёҷ надорад. пас чаро ба ту бахелӣ мекунад? маро ана ҳамин чиз ҳайрон кардааст. ягон маротиба аз ту ранҷида буд? шояд. ғам нахӯр духтарам. падарат мегӯяд ки консерти туро ташкил мекунад. то рӯзе ориф ҷураев ҳаст, роҳи ман бастааст. ман пуштибон надорам. падару модарат зинда аст. ориф ҷураевро намедонед? ӯ байни мардум маҳбуб аст. гапаш мегузарад. ноумед нашав духтарам. абдуллозода ваъда дод ки кӯмак мекунад. дилам аз ӯ пур нест. композитори шинохта аст абдуллозода. композитор ҳамеша паси парда аст, аммо мардум сарояндаро мешиносанд. барномаатро пурмазмун гардон. абдуллозода қодир аст ки туро ба зинои баланди эҷодӣ барорад. домони ӯро сахт бидор. ӯ домони маро доштанист. лабай? бале? кист? абдуллозода. бо модарам. албатта. ӯ инсони нек аст духтарам. ӯ туро ба қуллаҳои баланди эҷодӣ мебарад. ба ӯ бовар бикун. ман ба назди ӯ меравам очаҷон. бирав ҷонакам. консертро ҳар чӣ зудтар ташкил кардан лозим. ҳанӯз репертуараш бой нест. чанд суруде ки дорад ба ақл рост намеояд. шумо ҳам гапи ориф ҷураевро мегӯед. илтимос, маро бо ориф ҷураев дар як саф нагузоред. агар дар 1-2 ҳафтаи наздик консертро ташкил накунем, кор вазнин мешавад. чӣ хел вазнин мешавад? ориф ҷураев аз истироҳат меояд. ҳоло куҷост? намедонед? не. ба Иссик-кул рафтааст барои истироҳат. кай меояд? баъди 1 моҳ. ин тавр бошад гапи шумо ҷон дорад. дар набудани ориф ҷураев бояд консерт дод. набошад кор душвору душвортар мегардад. гӯш кунед. барномаи консертӣ ба ӯҳдаи ман. ӯро дар 2 ҳафта омода месозам. ман ба иродаи Беназир боварӣ дорам. кори саҳна бар дӯши ман. бар қасди ориф ҷураев консертро чунон ташкил кунем ки мислашро касе надида бошад. қасди ман дигар аст. мефаҳмам. чӣ фаҳмидӣ? муҳаббати шумо кайҳост ки афсонаи баҳру бар шудааст. рости гапро бигӯй, воҳид. чӣ туро маҷбур кардааст ки ба ин кор ба Беназир кӯмак расонӣ? муносибати ориф ҷураев. аввал иштироки Беназирро дар консерти ӯ зарур наҳисобида будам. сурудхонии ӯро дар бехи ночаспон меҳисобидам. аммо ориф ҷураев якравӣ кард. гапи худро гузаронд. чун рӯзи консерт фаро расид, берозигии ман лайлоро ба саҳна баровард. ба ҷои Беназир. чун Беназир омад, нахост ки саҳна барояд.
баҳона пеш овард ки нақша вайрон мешавад. аммо барои лайло ки сурудхониаш пешбинӣ нашуда буд, иҷозат дод ки нақша вайрон шавад. ин чизро нодида гирифт. пиндошт мо аблаҳем. ана маҳз ҳамин чиз маро водор сохт ки ба ин духтараки бепушту паноҳ дасти кӯмак дароз кунам. рости гап, ман дар ин хусус дигар хел фикр мекардам. беташвиш бош. беташвиш бош ки маро ҳимояи шаъну шарафи хеш ба ин кор водор намудааст. ман ба беназир телефонӣ гуфтугӯ доштам. ӯ ваъда кард ки меояд, лекин то ҳол аз ӯ дарак нест. ваъда карда бошад меояд. дуруст, аз он вақте ки гуфтугӯ кардем ним соат гузашт. хайр. хуш бош. куҷо меравӣ? ман ба шумо халал расонидан намехоҳам. баръакс, ту дар корӣ. маслиҳати ту лозим мешавад. خوش جنت خان لابا شما رضا هستید از این سیر و سیاحتی ما؟ Конечно, мне это очень нравится. بگوید که برای عارف جرایف چی ارمغان موسیقی آماده کرده اید؟ Видишь, вон тот дикий цветок на вершине той горы. Я буду также на фоне этой прекрасной природы танцевать только для тебя, Ориф Джураевич. О, بسیار شادم.
آفرین آفرین. تشکر. شما فکر استراحت نداره؟ راست. تشویش کشیده آمدید پدر جان. چه خیلی تشویش. ساعت از یک گذشته است. شما باشید در اینجا. وقت کم مونده است. کنسرت باید خوب گذرد. خوب میگذرد اگر در وقتش مشق کنید، در وقتش ایجاد کنید و در وقتش استراحت کنید. روز استراحت فرا می رسد. حاضر باید سرود را از خود کند. می ترسم. از چی می ترسید؟ از شرمندگی. می خواهم بنازیر کنسرت را با سری بلند و روی سرخ جنبش کند. شاعر گفته است به عزم درست و سعی کامل کس را نشود مراد حاصل. همین ایجاد هم، همین مشق هم با استراحتش خوب است. بله، استراحت باشد. استراحت بگذار گفت شما شود. رفتیم دخترم. خیر. алло, шеф. лабай. беназир концерт барпо карда истодааст. чӣ? беназир концерт барпо карда истодааст. кай? ҳамин рӯз. ҳамин рӯз? бале. ту бошӣ бо даҳони воз нигоҳ карда нишастаӣ? ғайри чашмдош шуд, шеф. одам дорад? ҳисоб надорад. меоям. меоед? то анҷоми рухсатиётон 2 рӯз мондааст ку. шумо мемонед ки ман истироҳат кунам? чӣ кор кунем? маро дар фурудгоҳ интизор шав. хуб шудааст.
پریشان گاهی شود ستاره یارو مثال ابروهاست ابروهای پاره پاره گاهی شود پریشان گاهی شود ستاره بیا شو نکنی زلف سیاما بیا بوسه زنی رنگی لباما بیا صدقه شوی ناز و اداما بیا چاره کنی درد و بلاما بیا شو نکنی زلف سیاما بیا بوسه زنی رنگی لباما بیا صدقه شوی ناز و اداما بیا چاره کنی درد و بلاما شباشی خانه آمد از کوچه های خاکی عطری ترانه آمد تو آمدی و با تو شباشی خانه آمد از کوچه های خاکی عطری ترانه آمد بیا شانه کنی زلف سیاما بیا بوسه زنی رنگی لباما بیا صدقه شوی ناز و اداما بیا چاره کنی درد و بلاما بیا شانه کنی زلف سیاما بیا بوسه زنی رنگی لباما بیا صدقه شوی ناز و اداما بیا چاره کنی درد و بلاما دیده توا کن ببین شبهای پر ستاره ستاره تو با من همیشه در اشاره دیده توا کن ببین شبهای پر ستاره ستاره تو با من همیشه در اشاره بیا شانه کنی زلف سیاما بیا بوسه زنی رنگی لباما بیا صدقه شوی ناز و اداما بیا چاره کنی درد و بلاما بیا شانه کنی زلف سیاما بیا بوسه زنی رنگی لباما بیا صدقه شوی ناز و اداما بیا چاره کنی درد و بلاما بیا چاره کنی درد و بلاما درد و بلاما میکند فریاد و زاری جانی من از بیقراری اینقدر سخت از خدا جان لحظه های انتظاری شنیدم یک دل دیوانه گشته قفس بشکسته و بلانه گشته شنیدم یک دل دیوانه گشته قفس بشکسته و بلانه گشته فردا می خدا احرام بسته با عشق و عاشقی افسانه گشته میکند فریاد و زاری جانی من از بیقراری اینقدر سخت از خدا جان لحظه های انتظاری چیکار کردید؟ چیکار کنیم؟ کنسرت باید برگزار نمیگردید
حالم دیر نشده است. کیسر می شود. حالا کیسر شد. این کار رو شما باید به من حل میکردید. عارف جورایویچ، روی ویران کردن کانسر وجود دارد. اکنون دیر شد. این چیز رو 2-3 روز پیشتر باید فکر میکردید. در غفلت موندیم. لبای عارف جورایویچ. رسول زود به دکان گل فروشی رفته یک دسته گل خریده به قصر کنسرتی بیا. خوب شد است عارف جورایویچ. رحمت. خدایا این چه خوشبختی است. تشکر استاد، سرم رو به آسمان برداشتید. تشکر استاد، سرم رو به آسمان برداشته. رحمت،